السلام علیکم دوستو، آج ہمارا سبق سورۃ المطففین کا دوسرا پارٹ ہے۔ تو چلیے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اذا تتلى عليه آياتنا قال إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين إذا تتلى عليه آياتنا قال أساطير الأولين كلا بل ران۔ یہ دیکھیے یہاں پہ سکتہ کا نشان ہے۔ ہم نے اس نشان کے بارے میں ایک الگ سے ویڈیو بنایا ہے، وہ آپ دیکھ سکتے ہیں۔ اس میں ہم نے بتایا ہے اسٹاپ سائن یعنی کہ وقفہ کرنے کا طریقہ اور کون سے حروف ہے یعنی کون سے نشان پہ کیسا وقفہ کیا جاتا ہے۔ یہ ہمارا پورا ویڈیو ہے، آپ کو اوپر آئی بٹن میں مل جائے گا، آپ وہاں سے دیکھ سکتے ہیں۔ تو یہ دیکھیے، کلا بل ران على قلوبهم كلا بل ران على قلوبهم ما كانوا يكسبون۔ یہاں پہ یہ دیکھیے، یہاں پہ ایسا وقفہ ہے کہ آپ کو یہ پڑھنا ہے، پھر تھوڑا سا ٹھہر جانا ہے، لیکن آپ کی سانس نہ ٹوٹنے پائے۔ تو دیکھ لیجئے، کلا بل ران علی قلوبہم ما كانوا یکسبون۔ کلا انہم عن ربهم، یہ نون نہیں پڑھا جائے گا، عین را پر تصدیق ہے تو اس میں مل جائے گا۔ عن ربهم یومئذ لمحجوبون۔ كلا إنهم عن ربهم يومئذ لمحجوبون۔ ثم إنهم لصال الجحيم۔ ثم إنهم لصال الجحيم۔ ثم يقال هذا الذي كنتم به تكذبون۔ ثم يقال هذا الذي كنتم به تكذبون۔ كلا إن كتاب الأبرار لفي عليين۔
كلا إن كتاب الأبرار لفي عليين وما أدراك ما عليون وما أدراك ما عليون كتاب مرقوم يشهده المقربون إن الأبرار لفي نعيم إن الأبرار لفي نعيم على الأرائك ينظرون على الأرائك ينظرون تعرف في وجوههم نظرة النعيم تعرف في وجوههم نظرة النعيم صدق الله العظيम। यह हमारी 24 आयत मुकम्मल हो चुकी है। कल हमने 12 आयत की थी और इस सूरह में टोटल 36 आए हैं। जो बाकी आयत बच चुकी है इंशाअल्लाह हम कल के सबक में उसको मुकम्मल कर लेंगे। उम्मीद है कि आपको जो भी पढ़ाया है बताया है आपको समझ में आया होगा। अगर आपको कुछ भी समझने में परेशानी हुई है तो आप नीचे कमेंट कीजिए, और अगर आपको वीडियो अच्छा लगा है तो अपने दोस्तों को अपने फ्रेंड के साथ भी शेयर कर दीजिए ताकि वो भी इस वीडियो से फ़ायदा हासिल कर सकें।